FBI كحزو زي كآل سبعي ترجم إفريم بيانه حدارش حنشعت ميتن تسعان كلتان لوس أنجلوس كاليفورنيا كيفن ميتنيك زسمو ود عسران شعاتن عمد سبعي أوشت الساخال إيت نابدك حدرتنا تغيرو شرب بله أبتزنو برولو أبارتمنت كلو ناب استدول التليفون شربلت دوالي بمنغستن خكتاتولو استمدبه ناي أموكرو مكونني نيرو أوشت صومن نسالساي غزي زدول زلو يخون مبر كيفن نتاجر التبل زنبر التليفون نايل علان مخنياتو اتناي أموكرو مكونن زي فولت نجر يفلتيو ناتي أبزبانو تونزفه بمحرت استفتحلو ناي كمبيوتر هاكينج جبن أموكرو تحيسو زغورو نجر سلازلو منغست بجبن يدلي خمزلو أيتقفون كابت خوفيلو زنح بدديلو نابت خداون تزقمط اللخب خدمو قدم سلست عوارح ترنيفون زقمط أجنزب تمين ورقة مننت استدقله تنقصعص تليفونات كوتا خلو تشير بيلو نخطف زدليو نجرات زحازة سانتا العلو عربله ازي نعو حدش نجر ايكونن قدميو ابشحن 988 تتحيزو حدا عمت مستأثره دقيمو كمبيوتر هاك كم زي قبر تماباطيعو كام مأسرتي تفتحو نبره انهو قنا حجون مليسو بزق بنز تترطيرو نخأسر يدللو كيفن هاك كم مقبار عدخو علايك إليو هاك نخقبر زدفافقو اتعوش تخوينو زهوص سمعيت اتبدهو اتخاب كالوت زبلت اخي الى مخانو زرقاق تصلو سمعيت دا امبر مانت غنزب كركب يلي كونان هاك زقبر نيرو كودات تطعيمكا سرعات كمبيوتر تحيسكا مقتاو طرايا يكونن زفلتكا يا قداس لعول ناي محبراو زمدنا خئلتو تطعيمو بسبات أبيليو زتحسم نيرو تليفون دويلو بفحشوات زراربا نايتكالوم سرعات كمبيوتر نمتعراي استمدبخ إلى مخانو نرؤسو مسلالي باسورد حتم استدول اللهم سبات كا سقط كيبولي هبو حانساب كلتساب تراه يكونن لزوبا زرارو بؤسل زعزموم أبزدولو أستحفيرو ما يفلطون يوم داقيم أبارتمنتو سدراؤو مننتو كوتا خلو ندحر إيقادي فوئيو زسور نيرو نناي كيفن هدما فوليز غوبروغنا كاب هادن بوليس ترايا يكونن زسور زنبره انتلاي كاب تحانساب مسنخسا زي سدد زي رسع مكتتالو زي ونزف زي حلل تكال FBI مالت فيدرالاوي بيت صحفت مرمرا أمريكان بر نزس عابخ للتعامة فرقان كا كيفن ميتنيك اتخمدك حدرتنا قلقليلو شرب تحداني عزيو زد الله هبوب ناي كمبيوتر قبنينيا اب امريكا كوينو تصنحه انهو اتهادن جمره حدار شحن 999 لوس أنجلوس ماكلاي بيت صحفت FBI سبيشال ايجنت كين ماكواير نتابك ان مستزرق فايل اتكيرو ينبب نبره كيفن ديفيد ميتنيك ود 29 عمت علو الهاكر استواهبونا اموكرو عدل تحاسة تحداني ماكواير اقدمون استات 5 عمتات دخون مس كمبيوتر استحاز قبن زفتصم قبنياتا تام هدانيو احلفوه سلازي ميتنيك ناي فلما اي نبران ناي مودعتون اي كخوننيو يخون مبر نقداي ميتنيك كابتو ما قدمو زعاممم قدات فلي زبلو روح نيروه ميتنيك
أمحبا أزيو قراحن تنقونيو أب حلوف تاريخو كمسترائي حنساب مستسوري مليسو تنكس لزيبل نمركابو أشقار سبينيرو فلما ود 17 عامت كله ايو ناب سرعاتو كمبيوتر أوتوبس كتما لوس أنجلوس تحيسو بمئتاو نصا ناي مغعازيا تيكيت الناسرحه كتقام كله ترخيبو تأثيرو ود 22 عامت مسكونه خا ديجيتال ايكويبمنت كوربوريشن ابناي زبال معكن سرعاتو كمبيوتر هاك جيرو بمئتاو كود ناي منش حبريتهم كم سرقه سلتفلطه ناي حدا عامت مأسرتي تفريدو مستأسره طبايو خمزه محايش تمباصيعو أبشحن 989 تفتحه إنه دحر 3 عامتات كأ أمول دقيسو ناي أموكرو وعلت حسو سرعاتو كمبيوتر بمتحاس قبن فتسيمو حجقن هلم ميلئ تشريبو ماكواير من البات تليفون تدولي وي كريديت كارد انت تتغميلو أسرو نمركاب انت تتصناتو وكوا ناي بانك حسابو نمتقام تنكس مبال عبيه مزقب تليفونو ايدولو قال ملكت زيهب كونه متنيك لكع كم زفل حماي زحفف مسألة يخون مبر ماكواير بزعبا خوبلل تسفلت اتمكرو اللوو نيروم يقاقيهم متصموهم قدم نابسفلتهم سبات تليفون مدوالهم اي ترفنيو سلازي ماكواير ناي مكتتال شرخو أوهدده ناي أدميتنيك ناي أعرختو ناي قدم عركو زنبرت قوال تليفونات كلن تتأليفن أم مكتتال أطوا داقيم آسر ميتنيك نمركاب حانت تصاوعيت راي اخلت نبرت حانت وستا يخون مبر ماكواير زي تردقو ناي ميتنيك كحلنا نبره ميتنيك سرعاتات كمبيوتر بكودا يكونن هاك زقبروم بسبات أبيلو دا أمبر نحبراو مهندسنا ناي متلال طبب سقط كيبله ناب ديسك حبريتا ناي تقطقعو زدلي تكاليو زدول فحشو بزخون الدمامصا لكع كم أبالة تتكال سلطان بزا سمعك أنا سرعاتو كمبيوتر ناي تكالون كم عراري كم زتمدبه ناي ايت مربب كي إلا تمثيلو باسورد ويمئتو نايت سرعاتو كمبيوتري حتى تمو يخون اللخاء مغنياتو سبات كم زنزبولو جيجاتات تأففتيهم شعوكا أب عالم تزحيل عينة حاصور سرعاتو كمبيوتر مسرح انت تخالي 00 سبي السرحالو ناتي أو السرح سبكا نت سرعاتو كمبيوتر كتم عرارس تمدبكا خيلا ويكا ايت مخانكا امينكا نابت سرعات زؤتو كود كتركب نحرزكا الكوينو كله اتوهازب بالحاصور ترجم يبولون كيفن نزا امايت غزي فتينو ارغاغيص ويو ناب كوبانياتات تليفون ويكا كوربوريشنات دويلو ناي تكنولوجي حبريتا تكنيشان مخانو رؤسو بمللاي غلاز قيرو سرعات سلازلو وي ناي دحنت فتشاخ كغبر كمزدلي امينو ناب سرعات كمبيوتر زئتو محلفي حتى ممو ينغرو بخمز زبلا أقراربات أبيركا محلف مركاب أزيز تمكورلون استراقولون قداي نبره بازي كم زبلا أقباب مناي هاكينج تكنيك عسرتات معالتات ويسومنات كوسد زغل قداي بأقواراج الناس سالت كاب أغالبو اتم زكاتاتلو وتسويرو نمصناح يخل نبره حجون تماساسال أقباب النازو تره بتمين مننت بزتدقل قصر تليفوننا تتقمه زخونه ديجيتال او أسر كي قدفنا تتنقغيو تسويرو زنبر نيرو ماكواير اتي تتحيز وزنبر اسراح قليل كم زي كونه اي صحاتون يخون مبر مبزاحتهم كوبللتي ገንዘብ ወዲኦም ምስተሸገሩ ሩኢ ዝኾነ ጌጋ ይፍጽሙ እዮም ሜትኒክ ነዚ ዘስግር ውሕልነት ኣለዎ ኣሰር ከይገደፈ ገንዘብ ክሰርሕ ይኽእል እዩ ዘየለመነት ፈጢሩ ድላይ ምስ ገበረ መሊሱ ሽርብ ክብል ይኽእል ነበረ በዝኾነ ኬቪን ካብቲ ዝሃድኖ ዝነበረ ማክጓየር ብኽልተ ስቴታት ተፈንቲቱ ብትሚን መንነት
ኣብ ኢድ ብዝኽፈል ደሞዝ እናሰርሐ ህጥም ኢሉ ጠፍአ ማክጓየር እዚ ዕማም ክንደይ ዝኣክል ግዜ ክወስደሉ ከም ዝኽእል ይፈልጥ ኣይነበረን መጋቢት 1993 ሲያትል ዋሽንግተን ድሕሪ 4 ኣዋርሕ ምስዋር ኬቪን ኣብ ህዝባዊ ቤት ንባብ ኣብ ዝነበረ ኮምፒተር ተሰኽቲቱ ኣሰር ከይገድፍ ተጠንቂቑ ይሰርሕ ነበረ ወትሩ ጥንቁቕ እዩ ይኹን እምበር ሰብ ምዃን ይተርፎን ሰባት ከዓ ይጽምዎም እዩ ስለዚ ቴሌፎን ክድውል ተዋናወነ ሓንቲ ጻውዒት ጥራይ እንኮ ጻውዒት ናብ ዓባዩ ደሃያን ምስማዕ ጥራይ ደሓን ከም ዘሎ ከዓ ክነግራ ደልየ ኣኸለ ኣሰሩ ብዘይ ቃልዕ ዝተደቕለ ቁፅሪ ሞባይል ይኽድውለላ እዚ ኣገባብ ናይ ካልእ ዝኾነ ሰብ ስልኪ ብምቕዳሕ ሒዙ ትግበር እቲ ጻውዒት ካብ ናይ ኬቪን ዘይኮነስ ካብቲ ዝተደቕለ ቁፅሪ ከም ተደወለ እዩ ዘርኢ ስለዚ ውሕሉል ኣገባብ እዩ ነይሩ ይኹን እምበር ኣብ ሎስ አንጀለስ ተጻወደ መከታተል ጻውዒት ቴሌፎን FBI ንዘይንቡርነት እቲ ጻውዒት ቆብ ኣበሎ እቲ ቁፅሪ ብዝምልከቶ ኣካል ዝተዋህበ ንቡር እኳ እንተኾነ ኣብ ሓደ እዋን ኣብ ክልተ ዝተፈላለየ ቦታ ማለት ኣብ ሎስ አንጀለስን ሲያትልን ኣብ ጥቕሚ ውዒሉ ነበረ እቲ ቁፅሪ ብኻልእ ተጠቃሚ እንተዘይተደቒሉ እዚ ክኸውን ዘይክእል ተርእዮ እዩ እቲ ጻውዒት ን19 ካልኢታት ጥራይ ስለ ዝጸንሐ ብርግጽ ካበይ ቦታ ከም ዝተገብረ ብልክዕ ንምምልካቱ ዝከኣላ ይኹን እምበር ካብ ከተማ ሲያትል ከም ተደወለ ተፈለጠ ኬቪን ኣብ ሲያትል እዩ ዘሎ ማለት እዩ ማክጓየር እቲ ጸብጻብ ምስ በጽሖ ጉጅሉኡ ወዳዲቡ ሽዑ ለይቲ ናብ ሲያትል ኣትዩ ሓደረ እቱ ምስ በለ ኣብቲ ፍሉጥ ክትሞ ወይ ከዓ ፓተር ናይ ኬቪን ኣተኪሩ ይሰርሕ ጀሚሩ ኬቪን ኮምፒተርን መእተዊ ኢንተርኔትን ከም ዘድልዮ ፍሉጥ እዩ ይኹን እምበር ኣብ ሓደጋ ከእትዎ ከም ዝኽእል ስለ ዝፈልጥ ኣብ ገዝኡ ኮይኑ ኣይጥቀምን እዩ ኣብ ህዝባዊ ቤተ ንባብ ኣብ ኢንተርኔት ካፈን ኣብ ዝኣመሰሉ ቦታታት ኮይኑ እዩ ኢንተርኔት ክጥቀም ዝኽእል ስለዚ ማክጓየር ኣብቲ ከተማ ናብ ዘለዋ ትካላት እናዞረ ነቶም ሰራሕተኛታት ስእሊ ኬቪን እናርኣየ ገለ ሪኦሞ እንተኾይኖም ተወከሶም መብዛሕትኦም ሪኦሞ ከም ዘይፈልጡ ክምልሱ እንከለዉ ሓደ ሰራሕተኛ ቤት ንባብ ግና እቲ ስእሊ ርእዩ ሰገጥ በለሞ ሕስብ ኣቢሉ ቅድሚ 2 ሰሙን ኣቢሉ ንሶሙን ዝኣክል ብተኸታታሊ ኮምፒተር ይጥቀም ከም ዝነበረን ድሕሪኡ ግን ምምጻእ ከም ዘቋረጸን ተዛረበ ማክጓየር ነፍሱ ነገሮ ንሱ እዩ ኬቪን ባዕሉ እዩ ድማ በለ ኣብቲ ቤተ ንባብን ኣብ ጥቓኡ ዝነበራ ካልኦት 5 ትካላትን ናይ ክትትል ስርዓት ኣዋደደ ኣባላት FBI ኣዒንቶም ኣፍጢጦም ኬቪን ሚትኒክ ናብዘን ትካላት እንተተቐልቀለ ተጻናተው በዚ ኸምዚ 3 መዓልቲ ሓለፈ 5 መዓልቲ ሶሙን ኬቪን ህጣሙ ይተረኽበን ምኽንያቱ ድሮ ዓዲ ቀይሩ ነበረ ንሱውን ነፍሱ ነጊርዎ እዩ እዚ ንኸይትሓዝ ዝሕግዞ ሻድሻይ ስምዒት እዩ ስለዚ ድሮ ናብ ፖርትላንድ ግዒዙ ነበረ ዝተፈልየ ከተማ ዝተፈልየ ህይወት ናይ ፒሳ ምብፅጻሕ መራሕ መኪና ኮይኑ እዩ ዝሰርሕ ነይሩ ጥረ ገንዘብ ይቕበል ጥረ ገንዘብ ይኸፍል ወረቐት መንነት ኣየድልዮን እዩ ይኹን እምበር ኣመል ምስ መግነዝ ከም ዝበሃል ቀንጠብጠብ ምባል ላየቋረጸን ኣብ ሳልስቲ ድዩ ኣብ ራብዕቲ ናብ ኣብያተ ንባብ እናኸደ ዋላ ሕጂ እውን ሃክ ምግባር ከም ዝኽእል ንምፍታን ቀንጠብጠብ ይብል ነበረ ከምኡ ብዝገበረ መጠን ከዓ ዋላ ንእሽተ ይኹን እምበር ኣሰር ምግዳፉ ይተረፈን ሓፂር ግና እኹል ኣሰር ኣብ ደንበር ኣብ ሓደ ናይ ሓበሬታ ቴክኖሎጂ ትካል ከም ኣድሚን ኮይኑ ዝሰርሕ ሰብ ኣብ ከውታለይቲ ብሓደ ፍቓድ ዘይብሉ ኣድራሻ ወይ ከዓ IP ዝግበር ዘይንቡር ዲጂታላዊ ምንቅስቓስ ከም ዘስተባሃለ ንዝምልከቶ ኣካል ሓበረ FBI እቲ ሓበሬታ ስለ ዝበጽሖ ተኻታቲሉ ብምምርማር
منقصقاس ኣብ ደንበር ካብ ዝርከብ ሓደ ቤተ ንባብ ከም ዝተገብረ ኣረጋገጸ። ዝኸበርኩም ተኸታተልቲ ሞዛይክ ባህሊ ካልኣይ ክፋል ናይ ዛንታ ኣብ ዝቕጽል መደብ ሒዝናልኩም ክንቀርብ ኢና። ክሳብ ሽዑ በብ ዘለናዮ ሰላምን ጥዕናን ብስራት ነፍቀርት ንባብ መጽሕፍቲ ኤርትራውያን ኣብ ወጻኢ ሃገር ኣበይ ክንረክብ ንኽእል ኢልኩም እትሽገሩ ሰባት ውሕዳት ኣይኮንኩምን። ነዚ ፍታሕ ንምንዳይ ብዝተኻእለ መጠን ኣብ ውሽጢ ሃገርና ወጻእን ዝሕተሙ መጽሕፍቲ ናብ ኣንበብቲ ንምቕራብ ንዝሓለፈ 8 ዓመታት ከይተሓለሉ ካብ ዝሰርሑ ትካላት ብቐዳምነት ዝስራዕ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍቲ ኤርትራውያን እዮም። ኣብ መርበብ ሓበሬታ ሰማያት.com ናብ ኣሜሪካ፣ ካናዳን ሃገራት ኤሮጳን ዝለኣኹ ልዕሊ 450 ዓይነት መጽሕፍቲ ብኣሽሓት ቅዳሓት ይርከቦም። ሰማያት መሸጣ መጽሕፍቲ መበቆላውያን መጽሕፍቲ ብናይ ትርጉም መጽሕፍቲ ተዋሒጦም ከይተርፉ ዘይተኣደነ ጻዕሪ የካየድ። መርኣያ ናይ ዝኸኣ ታሪኽ ህይወት ሓርበኛ ቦና ወልደ ኣብ ወልደ ማርያም፣ ትኮ ይሕደጎ፣ ኪዳነ ክፍሉ፣ ዓብደል ቃድር ከቢረ፣ ሼኽ ኢብራሂም ሱልጣን፣ ዶክተር ፍጹም ገብረ ስላሴ፣ ጠበቃ ጸጋይ ኢያሱ፣ አዝማች በርሀ ገብረ ኺዳን፣ ብላታ ካሕሳይ ማሉ፣ ጀነራል አማን ዓንዶም፣ ብርሃን ኣብ ጸልማት ወዘተ ዝኣመሰሉ ልዕሊ 35 መበቆላውያን መጽሕፍቲ ሕቲሙ ኣብ ምክፍፋል ይርከባሎም። ሰማያት መሸጣ መጽሕፍቲ ዝርግሐ መጽሕፍትን ምድንፋዕ ንቕሓት ኤርትራውያን ክብ ንምባልን ንኤርትራውያን ጸሓፍትን ደረስትን ንምትብባዕን ኣብ መላእ ዓለም ምስ ዝርከቡ ኣብ ምሻጥን ምክፍፋልን መጽሕፍቲ ኤርትራውያን ዝነጥፉ ውልቀ ሰባትን ትካላትን ተረዳዲኡ እናሰርሐ ንዕብየት ስነ ጽሑፍ ሃገርና መሪሕ ተራ ምጽዋት ይርከብ። ናይ ቅድምን ሓድሽ መጽሕፍቲ ንምርካብ ምርጫኹም ኣብ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ንዝመደበሩ ሰማያት መሸጣ መጽሕፍቲ ይኹን ምርጫኹም። ዘዳለኹም መበቆላው ጽሑፋት ብመልክዕ መጽሓፍ ናብ ኣንበብቲ ንምቕራብ ሰማያት ምሕታምን ምክፋልን መጽሕፍትኹም ብዝደለኹም ዓይነት ወረቐትን ገበርን ብርትዓዋ ጋሕቲሙ ከረክበኩም ይኽእል። መኣስ ዝጥራሕ ጽሑፍኩም ክኢላ ቋንቋ ክሓልፎ ሓገዝ ኣርትዖትን ንድፊ ገበርን ዝሰርሑልኩም ክኢላታት ኣብ ምርኻቡን ሓገዝ ክንገብር ንኽእል። ብጽሑና ብስራሕና ክትዓግቡ ኢኹም። I'm